بسم الله الرحمن الرحیم. سلام و عرض ادب و احترام. سیز عزیز شبکه‌ی جهانی الزهرا سلام الله علیهانین گؤرنلرینه، مخصوصاً برنامه‌ی بورا کربلانین تاماشاچیلارینا، الحمدلله و المنه، یئنه توفیق تاپمیشیق کربلای معلادان، کنار جوار حضرت سیدالشهدا علیه‌السلام و کنار جوار حضرت قمرالعشیره، قمر منیر بنی هاشم، ابوالفضل عباس علیه‌السلام یئتیشک سیزین خدمتلرینیزه. شب جمعه، شب زیارتی حضرت سیدالشهدا علیه‌السلام، هر تک به تک سیزین طرفیندن دعاگو و نایب‌الزیاره‌ییک. ایام، ایام ازدواج امیرالمؤمنین علی ابن ابی‌طالب علیه‌السلام و حضرت زهرا سلام الله علیهادیر. هر تک به تکیزه تبریک دئییرم، ان‌شاءالله کی، حضرت امیرالمؤمنین و حضرت زهرا سلام الله علیها هر تک به تکیزه بیر کربلای معلا زیارتین بایراملیق عنایت ائله‌یرلر. من بیر خوش خبر واریمدی هر تک به تکیزه، دونیانین باشا باشیندان کی بیزلری گؤرورسوز، منیم سسیمی کربلای معلادان ائشیدیرسیز و تصویریمی کربلای معلادان گؤرورسوز. به لطف حضرت امیرالمؤمنین علی ابن ابی‌طالب علیه‌السلام و به لطف حضرت زهرا سلام الله علیها، شبکه‌ی جهانی الزهرا سلام الله علیها بو گوندن یئنه ماهواره‌ی یاهستده پخشین باشلاییبدی و دونیانین باشا باشیندان ائله‌یه بیله‌سیز ماهواره‌ی یاهستده 12073 فرکانسلا بیزیم، یعنی شبکه‌ی جهانی الزهرا سلام الله علیهانین برنامه‌لرین گؤره‌سیز و جانلی صورتده کربلای معلانی زیارت ائله‌یه‌سیز. بو بیر دانا خوش خبر ایدی کی، او میلیونلار نفری کی، بو مدتی کی، شبکه‌میز آشاغیدا ایدی، ماهواره‌ده دئییردیک، ولی باکس تی‌وی‌لرده، اپلیکیشنده، سایتدا، یوتیوبدا خدمتلرینیزده ایدیک. بو بیر دانا خوش خبر ایدی کی، او میلیونلار نفری کی، فرکانس ایستیردیلر، بو فرکانس هامیمیزین اختیارینیزدادیر و ائله‌یه بیلرسینیز شبکه‌میزی گؤره‌سیز و کربلای معلانی زیارت ائله‌یه‌سیز. من چوخ واختلارینیزی آلمیرام. اول برنامه‌دیر. هامیمیز ایسته‌ییرسینیز کی، گئدک زیارت ائله‌یک سیدالشهدانی، سلام وئرک سیدالشهدا علیه‌السلاما و قمرالعشیره، قمر منیر بنی هاشم، ابوالفضل عباس علیه‌السلاما. بونو دا عرض ائله‌ییم، گئدک سلام وئرک کی، برنامه‌ی بورا کربلادان سونرا ان‌شاءالله برنامه‌ی منم مشترکه‌مینن ده خدمتلرینیزده اولاجاق کی، ائله‌یه بیله‌سیز، تلفن ائله‌یه‌سیز، سلام وئره‌سیز سیدالشهدا علیه‌السلاما. گئدک، سلام وئرک حضرت اربابا. صلی الله علیک یا مولای یا ابا عبدالله. السلام علیک یا ابن رسول الله. السلام علیک یا ابن امیر المؤمنین. السلام علیک یا ابن فاطمة الزهراء. السلام علی الحسین و علی علی ابن الحسین و علی اولاد الحسین و علی اصحاب الحسین. صلی الله علیک یا مولای یا قمر العشیره. السلام علیک یا ابن امیر المؤمنین. السلام علیک یا ابن ام البنین. السلام علیک یا قمر العشیره. السلام علیک یا قمر منیر بنی هاشم. السلام علیک یا باب الحوائج. بلی، عزیزلر، سلام وئردیک حضرت سیدالشهدا علیه‌السلاما و حضرت قمر منیر بنی‌هاشم ابوالفضل عباس علیه‌السلاما. شب جمعه‌دیر. انبیا و اولیا سیدالشهدا علیه‌السلاما قوناقدیلار. بهترین فرصتدیر کی، امواتیزی یاد ائله‌یه‌سیز. بهترین فرصتدیر کی، سلام وئره‌سیز حضرت سیدالشهدا علیه‌السلاما، قمر منیر بنی‌هاشمه و اهل بیت علیهم‌السلامی زیارت ائله‌یه‌سیز. گئدک، کربلای معلانی زیارت ائله‌یک، قئییداق گلک خدمت. یاه‌زددن گؤره‌سیز، کشور آذربایجاندا، تورکیه‌ده، ایراندا و کشورهای اروپایی‌دا کی، آذری زبانلار، تورک زبانلار واردیلار. بوندان بو اله گرک همت ائله‌یک. بوندان بو اله گرک ال-اله وئرک تا شبکه‌میز باغلانماسین. نئچه مدتی کی باغلاندی، اؤزوز حس ائله‌دینیز کی، ائولرینیزده نه قدر کمبودوز واردی، نه قدر ناراحت اولدونوز کی، به خاطر بو کی، معارف اهل بیت علیهم‌السلامی اوشاقلارینیز ائشیتمه‌دیلر. ناراحت اولدونوز به خاطر بو کی، کربلای معلانی جانلی صورتده زیارت ائله‌ینمه‌دیلر. پس گلین ال-اله وئرک. هر کسی کی، الیندن هر نه مقداری گلیر، کؤمکلیک ائله‌سین شبکه‌ی جهانی الزهرا سلام الله علیهایا و بو شبکه دای ماهواره‌دن گلمه‌سین آشاغی. چون ماهواره‌دن گلدی آشاغی، هر تک‌به‌تکیمیز واقعاً ناراحت اولدوق. من گونده، یالان اولماسین، بیر 700-800 دانا پیام گلیردی کی، «آ، شبکه نه واخت گله‌جک اوسته؟» یعنی، تقریباً او مدتی کی، شبکه‌میز باغلی قالدی، هر گونون تقریباً میانگین 500 نفر پیام گؤندرسه، یعنی اولار 20 میلیون، 30 میلیون نفر پیام گؤندردی کی، نییه شبکه‌ز باغلیدیر؟ نییه بیز کربلای معلانی زیارت ائله‌یه بیلمیریک؟ همان او 30 میلیون نفر، همان او 20 میلیون نفر گرک کؤمکلیک ائله‌سینلر کی، معارف حضرت زهرا سلام الله علیها، مظلومیت حضرت زهرا سلام الله علیها، مظلومیت اهل بیت علیهم‌السلام کل دونیایا یاییلسین و فرهنگ اهل بیت علیهم‌السلامی دونیا اهلی ائشیتسینلر و آشنا اولسونلار. ایندی بعد از بو کی ماهواره‌ی یاه‌زدده‌ییک، علاوه بر بو، Roku TV، جادو TV، Amazon TV، Apple TV، اپلیکیشن مجموع رسانه امام حسین علیه‌السلام، سایت رسمی شبکه‌ی جهانی الزهرا سلام الله علیها، یوتیوب شبکه‌ی جهانی الزهرا سلام الله علیها. بونلار بسترلردیر کی، آماده اولوبدور. آماده اولوبدور تا تمام دونیا معارف اهل بیت علیهم‌السلامی ائشیتسینلر و آشنا اولسونلار. و الحمدلله دا بو نئچه ایلده موفقدیر. به خاطر بو کی، بیز گؤروروک کی، نه قدر شیعه اولدولار، نه قدر معارف اهل بیتی ائشیتدیلر، شیعه اولمادیلار، محب علی ابن ابی‌طالب اولوبلار. نه قدر مسیحی‌لر، نه قدر ارمنی‌لر، نه قدر سنی‌لر کی، حقایق ماجرانی بیلدیلر. قاباقدا دا غدیر بایرامی گلیر. حقانیت علی ابن ابی‌طالب علیهم‌السلامی دونیایا یایماق ایندی فقط و فقط بو شبکاتین ایشیدیر کی، دونیایا یایسین، غدیری جهانی ائله‌سین. و الا ائوده اوتورماقلا کی، من غدیری جهانی ائله‌یه‌جه‌یم، یا بیر دنه استوری قویماقلا بو غدیر جهانی اولماز. پست قویماقلا کی، غدیری جهانی ائله‌یه‌جه‌یم، بو غدیر جهانی اولماز. بو شبکات ماهواره‌ای شیعه‌نین وظیفه‌سیدیر کی، تا غدیری جهانی ائله‌سین. من رد ائله‌میرم ها کی، او کی استوری قویور، پست قویور. من، استغفرالله، رد ائله‌میرم. من هر تک به تکینین ده الیندن اؤپورم کی، غدیره بو جور دلواپسدیرلر و بو وظیفه‌دیر کی، هر تک به تکیمیزین بوینوموزدادیر. مخصوصاً شبکات ماهواره‌ای‌نین، مخصوصاً الزهرا سلام الله علیهانین کی، اولین مدافع ولایت، علی ابن ابی‌طالب علیه‌السلامین اولین مدافعی‌دیر، اونون آدینادیر. و ان‌شاءالله کی، هر تک به تکیمیز چالیشاریق، هر تک به تکیمیز اللشریک، چه اؤزوموزدن، چه او کی تانیشی واردی، تاجردیر، تانیشی وار، الی جیبینه گئدیر، چه اوندان کی، شبکه‌میزه کؤمکلیک ائله‌یه‌لر و معارف اهل بیتی بیز ائله‌یه بیلک یاخشی‌تر دونیایا یایاق. بو بیر مسئله ایدی کی، خدمتلرینیزه عرض ائله‌دیم. ایکینجی مسئله ده بودور کی، الحمدلله موفقدیر شبکه‌ی الزهرا سلام الله علیها. سوروشاجاقسینیز، نییه؟ خدمتلرینیزه عرض ائله‌ییم. به خاطر بو کی، ایندی شبکه‌ی جهانی الزهرا سلام الله علیها دؤرد کشوردن کی، تورک‌نشیندیلر، پخش زنده‌سی واردی. هم کشور ایراندان، هم کشور آذربایجاندان، هم کشور ایستانبولدان و هم عراقدان و، معذرت ایسته‌ییرم، بیر ده آلماندان کی، بئش دنه کشور اولدو. بو بئش دنه کشوردن پخش زنده‌سی واردی. الحمدلله، ارتباطات قوی، چه کارشناسلارلا، چه نوخوانلارلا، چه اشخاص عادی ایله، شیعه‌ی امیرالمؤمنین علی ابن ابی‌طالب علیه‌السلاملا. من یئری وار ائله بو دقیقه هر تک به تکیزدن تشکر ائله‌یم کی، طی بو مدتده پیام گؤندریردینیز، تلفن ائلیردینیز، پیغامی گؤندریردینیز و ایسته‌ییردینیز کی، شبکه‌ی جهانی الزهرا سلام الله علیها تاریخدن قئییده ماهواره‌یه و ماهواره‌ده پخش اولا. بو پیاملار بیزه اورک ایستیلیک گتیریر. بو پیاملار بیزی تشویق ائله‌ییر. بو تلفنلارینیز بیزی تشویق ائله‌ییر تا ائله‌یه بیلک، چوخ‌تر چالیشاق تا ائله‌یه بیلک معارف اهل بیتی گتیرک اولده سیزین ائولرینیزه و سونرا دونیانین اهلینین ائولرینه آپاراق و معرفی ائله‌یک کی، آغا، بیز محب علی ابن ابی‌طالب علیهم‌السلامین، سیز ده گلین باخین، اصراریمیز یوخدور، گلین باخین، تحقیق ائله‌یین، اگر پیسدیر، قبول ائله‌مه‌یین. ولی اونلار کی، ایندیه‌جن معارف اهل بیت علیهم‌السلامی صحیح، دوز معارف اهل بیت علیهم‌السلام قولاقلارینا یئتیشیبدی، شیعه ده اولماسا، حداقل محب علی ابن ابی‌طالب علیهم‌السلام اولوبدو. پس، یئنه دئییرم، وظیفه هر تک به تکیمیزینکیدیر. بیز بیرینین وظیفه‌سی امثال منیم بورادا دانیشمادیر، بیرینین وظیفه‌سی دوربین دالیسیندا فیلم گؤتورمه‌دیر، بیرینین وظیفه‌سی پخش ائله‌مه‌دیر و بیرینین ده وظیفه‌سی کؤمکلیک ائله‌مه‌دیر. کی، گرک بو کؤمکلیکلر اولا. چون شبکه‌ی جهانی الزهرا سلام الله علیها وابسته به هئچ ارگان، نهاد، بیر مملکت دئییل. بیر شبکه‌ی مستقل شیعه‌دیر کی، هئچ کسه وابسته دئییلیک. و برنامه‌لریمیزده ده گؤرموسونوز کی، هر نمنه اولسا صاف و ساده خدمتلرینیزه عرض ائدیریک. برنامه‌میز قوتولدو. ان‌شاءالله سیزی یکشنبه‌یه‌جن آللاها تاپشیریرام. شب جمعه‌دیر، شب زیارت حضرت سیدالشهدا علیه‌السلامدیر. کربلای معلادا هر تک به تکین طرفیندن دعاگو و نایب‌الزیاره‌یم. اللهم عجل لولیک الفرج، یا علی مدد.